عليكم. مساء الخير المشاهدين الكرام، مساء الخير طاقم اقتصادكم، مساء الخير سي محمد مساء البركة النور. اللي معنا مساء اليوم. النور سي شكيب. بارك الله فيك سي محمد. alors في اطار اللقاءات اللي دابت اللجنه ديال اقتصادكم على تقديمها على مدى 3 شهور تقريبا من شهر 3، وفي اطار التزامنا تجاه المقاولين وحاملي المشاريع. الحلقه ديال اليوم هي بعنوان اداره المشاريع ولا لا جيستيون دي بروجي، والدور ديالها في انجاح المقاولات ولا في نجاح المقاوله. ولهذا غادي نتصرفوا ونستضيفوا معنا سي محمد البركه، خبير واستشاري في مواكبه الشركات وفي اداره وتسيير المشاريع، واللي هو في الاصل مهندس معلوماتيات، وراكم بزاف ديال التجارب في اطار ديال المواكبه ولا لاكومبانيومون ديال الشركات اللي خلاتو يكتسب واحد التجربه مهمه في اداره المشاريع. ومن هنا ولا كيدير لاكومبانيومون ولا كيدير ميم الكونسلتين في اداره لا جيستيون دو بروجي و الاكسبرتيز ولا في الكونساي استراتيجيك. دونك الموضوع ديالنا كما شرنا عليه هو تندمج توجور دائما في اطار المساعدات ديال حاملي المشاريع والمقاولين اللي بادين ديجا المشاريع ديالهم. واخترنا هذا الموضوع هذا بحكم النوعيه ديال الضيف ديال اللقاء سي محمد، وغنحاولوا ان شاء الله نسلط الضوء على الدور ديال لا جيستيون دو بروجي ولا تسيير اداره المشروع ولا اداره المقاوله، وغنحاولوا نحيطوا بهذا الموضوع في جميع الحيثيات ديالو، من النواحي التقنيه ديالو ومن النواحي يعني كما تنقولوا البراتيك يعني العمليه ديالو. الوغ سي محمد البركه، مرحبا بك. مرحبا. سعداء باستضافتك معنا في هذه لا بلاتفورم اللي بحاجه للخبرات المغربيه في هذا المجال، ونتمنى ان شاء الله تكون حلقه شيقه وتعم الفائده ان شاء الله. نتمنى ان المرور يكون مفيد للمشاهدين، ونغتنم الفرصه باش نشكركم جميع الاطر اللي كتشتغل في هذا الانيشياتيف اقتصادكم، واللي في الحقيقه لو مارشي ما احوجه هكذا مبادرات، لان كل واحد كيدير يدو سي كوم سا كون بو افونسي. اوكي، شكرا على الاستضافه. بارك الله فيك. الوغ على بركه الله سي محمد، نبداو ان شاء الله اللقاء ديالنا. دونك كمحور اول غنطرقوا ان شاء الله، نحاولوا نطرقوا واحد 3 ولا 4 المحاور اللي هما كلهم كيصبوا في موضوع ديال التدبير وتسيير المقاولات. المحور الاول هو الدور ديال كما كنحاولوا ديما نعاودوا نعطيو نفس التعريف ونفس السؤال، ولكن كنحاولوا ناخذوا من زوايا متعدده، يعني كل انترفونون ولا كل اكسبير كيحاول يعطينا النظره ديالو للموضوع. غنعاودوا نسولوك شنو هي النظره ديال السي محمد البركه الدور ديال لي بي ام في ازدهار نسيج المقاولات في المغرب. الا قدرتي تعطينا وجهه النظر ديالك من ناحيه الباك جراوند ديالك ومن ناحيه التجربه ديالك في هذه النقطه. بطبيعه الحال الله سبحانه وتعالى خلق وفرق. اوكي، يعني كل واحد فينا عنده ان باك جراوند، عنده واحد الخلفيه ثقافيه مهنيه علميه. اوكي، وخصوصا ملي كنتحدثوا على المقاوله كنتحدثوا على التجربه، لان المقاوله في غياب التجربه كتبقى فكره ولا كيبقى حلم. اوكي، والمقاوله الصغرى داير ماشي غير في المغرب، ماشي استثناء في المغرب، لكن عبر العالم المقاوله الصغرى لا بتيت اي لا موين انتربريز راه نورمالمون يل ريبريزونت واحد دون لي زالونتور دو 90% من لو تيسي ايكونوميك. ديكو فين ما مشينا غادي نجبروا عصب الراحه كما يقال بالعربيه ديال الاقتصاد هما هاد المقاولات الصغرى والمتوسطه، واحيانا ميم هذوك لي ميكرو انتربريز.
يعني dans toutes les configurations, dans tous les pays, quel que soit l'environnement, puisque maintenant à l'échelle internationale عندنا واحد النموذج اقتصادي معين اللي هو الرأسمالية والليبرالية وكذا التي تسود. بالتالي كاع الأنماط الاقتصادية التي تسود تشكل فيها المقاولة المتوسطة والصغرى النصيب الأكبر. إذا من حيث العدد ديال الشركات الصغرى والمتوسطة يمثل الأغلبية. بارابور لو بي بي par exemple لو كان ناخذوا ليكزامبل ديالنا سي دون لي زالونتور دو واحد 75% ديال الشيفر d'affaires ولا le PIB plus exactement il est généré par des petites et des moyennes entreprises. اوكي وهذه ماشي خاصيه غير ديال الاقتصاد المغربي ولكن خاصيه بشكل اعم. من هنا كتبان الاهميه ديال المقاولات الصغرى في اي نسيج اقتصادي ايا كان. اوكي من الجوانب ولا الابعاد الاجتماعيه باغ اكزومبل الجانب ديال لومبلويابيليتي ولا التشغيل تبقى المقاولات الصغرى والمتوسطه اكبر مشغل. هذا الشيء في جميع المجالات. اوكي عفوا. اذا هذه الاهميه ديال هذه المقاوله المتوسطه والصغرى كتبقى مركزيه في الاقتصاد ايا كانت زعمتي الظروف الخاصه بكل بلد. من المقاوله المتوسطه والصغرى تبقى هي الاهم. اوكي وكاين بعض الخصوصيات اللي مرتبطه بالمقاوله الصغرى، لان باغ اكزومبل لو كنشوفوا دابا المقاوله الصغرى والمتوسطه في المغرب كنجبروها بان اساسا تشتغلوا بطبيعه الحال في جميع المجالات، ولكن في المجالات كيفاش نسميوها لي دومين افورت كرواسونس كنجبروا فيهم اساسا مقاولات صغرى ومتوسطه، لان لا فليكسيبيليتي ديالها lui permet de se positionner dans certains secteurs. L'innovation à la base, ça commence par des petites entreprises. La technologie, bien sûr, il y a les big qui règnent sur le marché, mais essentiellement la mise en production, la mise en œuvre كيديروها دي بتيت دي موين انتربريز. دونك من هنا كتبان الاهميه ديال المقاوله الصغرى والمتوسطه. سي محمد صراحه التقديم اللي درتي ديال المقاوله الصغرى والمتوسطه كما قلتي النقطه المهمه هو ان الناتج المغربي ما كيختلفش على العالمي. دونك كنبقاو في نفس النسب. حنا في المغرب نتفق معك تنهضروا على واحد 97% ديال لي بي ام اللي في المغرب هما اللي كيمثلوا يعني اخر الاحصائيات كيقولوا 95% و 97% سي اون كونسيدير ميم هذوك لي ميكرو انتربريز لي ميكرو ولا لي زوتو انتربرونور. فوالا داكور. دونك بالنسبه لهاد النقطه هذه كانت موضحه مزيان، وندوزو للنقطه الثانيه اللي هي الا بغينا نهضروا على شنو هما الاهم الركائز اللي تقدر تعتمد عليهم المقاوله باش تطور كما تنقولوا التنافسيه ديالها ولا المردوديه ديالها. اشنو نقدروا كيفكون بو سيتي مثلا نقدروا نشيروا ليها ولا نقدروا نعرفوها ونقدروا نسلطوا عليها الضوء. شنو هي اهم الركائز ولا لي لوفيي دو ديفلوبمون اللي تقدر تعتمد عليهم المقاوله الصغرى والمتوسطه باش ديفلوبي التنافسيه ديالها والنجاعه ديالها؟ اوكي بون كيستيون تري بيرتينونت، يعني مهمه بزاف نفهموا شنو هما داك لي لوفيي، شنو هما دوك الركائز اللي يمكن تعتمد عليهم المقاوله الصغرى والمقاوله المتوسطه للنهوض. اوكي بيان سور هذا راه كاين دي لوفيي كي سون جينيرال ستاندار بور توت لي زونتربريز كيل كو سوا لور تاي. اوكي مي il y a des leviers qui sont spécifiques.
Donc, la première des choses qu'on peut normalement, dans une approche pragmatique, هي خصنا كل مقاولة بوحديتها نديروا لنا l'analyse ديالها لو diagnostic l'étude de l'existant المهم la matrice SWOT tout ça تعرف le positionnement ديال l'entreprise parce que كاين des obstacles اللي كاين عند البي ام او la petite et la moyenne entreprise. كاين des obstacles qui sont généraux tels que par exemple l'accès au financement. Oui. Maintenant, le Covid a accéléré un peu le processus. Je n'ai pas testé, mais c'est ce qu'on communique. Okay? Il y a des contraintes, par exemple, l'attractivité de cette entreprise, باش تجيب les meilleures compétences ديال le marché. Ça, c'est un point primordial. Alors, par exemple, si Shakib, moi-même, d'autres personnes, on a des petites, des moyennes entreprises. OK? Par exemple, le processus de recrutement, d'acquisition de talents, on ne parle plus de recrutement, mais plutôt l'acquisition de talents. Parfois, on trouve des difficultés. Vous pouvez proposer le même salaire à un cadre. Alors, s'il y a une grande boîte qui lui propose la même chose, bon, on m'a dit systématiquement, il va passer de l'autre côté. OK? Donc, les obstacles, il y a des obstacles. نزيدك حاجه اخرى سي محمد. مرحبا. اذا انت عطيتي ان ميور سالير وجات شركه اخرى اللي دو رينومي وهذا عطاتو ان سالير موان rien que pour هذاك السميه وهذا il peut changer de camp. دونك هذا سي لو كا انفيرس اللي شويه انكومبريهنسيبل. باغ كونتخ بالنسبه لي زونتربرونور اللي تهضروا عليهم ولو سالاريي وعنده ان اسبري اونتربرونيال بالعكس خصو يدير لو شومان انفيرس. يعني كيف تشوف ديما في الشركه الصغيره راه بوكو دو شونس فوالا يديفلوبي لا كومبيتيفيتي ديالو والبوتونسيال ديالو. لان الشركات الكبار الواحد كيتماسكا سو ماسك ما بين الناس ما بين لي ارشيف تكون كثيره ما بين هذا صعيبه بور سو ديستانغي. Donc voilà, juste tout à fait d'accord. Là, bien sûr, très pertinente. Bon, mais de point de vue management, quand on est pragmatique, indépendamment de le comportement des autres, on le prend parmi les autres éléments de l'environnement de l'entreprise. Si par exemple, les cadres, on a un obstacle X ou Y, mais l'essentiel, on va analyser, on va essayer de trouver des solutions pour notre entreprise. Donc, c'est un travail que l'entrepreneur doit développer, doit s'entourer par des experts. OK? D'ailleurs, par exemple, هاد المبادرات هادو كيكون عندهم واحد l'impact immédiat sur surtout les petites ou les tout petites entreprises. OK? Parce que ça va les secouer un peu. N'attendez pas qu'on vous donne la solution. La solution, il faut que vous la cherchiez. واللي يحسب بوحدو كيشيط ليه. En tant qu'entrepreneur, généralement, c'est tôt dans les configurations, on a un associé unique. OK? Ouais. Si vous chantez pour vous-même, je suis le meilleur chanteur. OK? La même chose pour le management. Quand vous managez seul, vous n'arrivez pas à développer une équipe, vous n'arrivez pas à développer un network, un réseau d'experts qui vont vous aider à prendre la décision, parce qu'en fin de compte, c'est quoi l'entreprise? C'est quoi cette aventure de l'entrepreneuriat? C'est surtout des décisions. Et la décision, quand on est seul, qu'on n'a pas les moyens, ça devient un peu compliqué. OK? Bon, pour faire bref, bon, il y a des leviers de croissance pour les petites et les moyennes entreprises, les connus, reconnus par tout le monde. Par exemple, au jour d'aujourd'hui, avec toute l'accélération, okay, de l'environnement de l'entreprise, le premier levier, à mon sens, devrait être l'adaptation au marché. Qui dit adaptation au marché, d'ailleurs, nous sommes toujours dans un cas, okay, dans une configuration où tout le monde avait besoin de ce levier, d'adapter son entreprise à son environnement. Là, c'est pas, alhamdoulilah, heureusement et malheureusement, c'est général.
OK? C'est une épidémie, par exemple, générale qui a impacté toute l'économie, toutes les entreprises. Mais les entreprises qui possèdent ce levier d'adaptation, qui ont développé des mécanismes, des processus pour s'adapter facilement au marché, ils ont géré au mieux cette crise. OK? Donc, le premier levier, bon, j'ai noté quelques 8 leviers rapidement, OK, pour les partager avec vous. Donc, la première des choses, c'est adapter votre activité au marché. Le marché, c'est pas. Il y a des activités. Est-ce que vous imaginez le nombre de métiers qui vont disparaître? Dans 10 ans, dans 20 ans, il y a beaucoup de métiers qui vont, et avec une accélération incroyable. Alors, il y a des métiers qui ont résisté un siècle. Là, ils ne sont plus d'actualité. Ils ne sont plus. OK? Sauf pour la nostalgie. Bon, l'économie, ce n'est pas la nostalgie, c'est gagner sa vie. OK? Voilà, c'est le générer exactement. Le bénéfice. Parce que, fin de compte, le business, c'est quoi? C'est le bénéfice. OK? Donc, ça, c'est le premier levier. On peut parler d'un deuxième levier. Normalement, qui va en pair avec le premier, c'est l'adaptation du management. Donc, votre management doit s'adapter à l'environnement. Bon, j'ai eu des expériences avec des personnes. Par exemple, le monsieur, il était DG d'une filiale d'une multinationale. Au bout d'un moment, il a décidé de créer sa propre boîte et de la gérer lui-même. Oui. Le monsieur se retrouve dans le même cadre, dans les mêmes pratiques, avec la même façon de manager, dans un environnement qui n'a rien à voir avec le premier environnement, là où il a développé une multinationale, où les fonds ils sont là, okay? Les contraintes, ce n'est pas les mêmes contraintes d'une petite d'une PME. Okay? Donc, adapter le management, c'est obligé. Okay? Et d'ailleurs, le management, s'il vous plaît, parce que parfois, tellement on répète des mots, on ne comprend pas c'est quoi le management. Voilà. Management, ni plus ni moins, c'est l'application d'un ensemble de connaissances, de techniques, d'outils et de techniques. Donc, si vous êtes manager, pardon, oui, c'est Chagui. Des outils d'aide à la gestion, voilà, donc, واحد كيقول لك انا manager خصك les outils ديالك, خصك les connaissances, خصك les compétences qu'il faut adapter à votre environnement. واحد المقولة ما عرفتش واش المصدر ديالها، مي كيقول لك خاطب الناس بما يفهمون. بما يفهمون، اييه. سي لادابتاسيون، خصك انت. هذه قالها عمر بن الخطاب اللي قالها. فوالا. J'étais pas sûr, je voulais pas. OK? Donc, il faut s'adapter avec son environnement. Là où vous êtes, essayez de vous adapter à votre environnement. Donc, ça, rapidement, c'est ça. OK? Donc, vous devez vous adapter à la nature des clients. D'ailleurs, le petit épicerie. OK? C'est pas كيبيع المواد الغذائية. S'il est installé à Casa, c'est pas un quartier X. C'est pas la même façon dont il gère son magasin. C'est pas à Agadir. C'est pas la même chose. C'est les Aoujda. Donc il faut s'adapter parce que l'équipe ou les salariés vont changer, le client va changer, la concurrence va changer. Du coup, le management doit suivre. Donc c'est le deuxième levier. Troisième levier indispensable, et d'ailleurs ça devient une mode, ok, c'est tout ce qui est numérique. Et s'il vous plaît, voilà, on parle beaucoup de la transformation digitale. La même chose, c'est quoi cette transformation digitale? C'est des outils, ok? Voilà. C'est des outils informatiques, télécom, tout ça, et normalement, qui vont, parce que la finalité à la fin, c'est d'automatiser le travail et d'apporter un plus au management, ok? Et d'ailleurs, ça, on ne peut pas imaginer au jour d'aujourd'hui une petite ou bien une moyenne entreprise qui n'a pas un système d'information, qui ne capitalise pas sur son expérience, qui n'a pas des outils qui facilitent la prise de décision.
Voilà. La décision. Bon, j'ai eu cette semaine une anecdote, je la partage avec vous. J'ai un client, un importateur. Eux, son problème, c'est quoi? C'est que parfois, tellement il importe beaucoup d'articles, parfois il y a un acheteur pour un article X. Mais lui, il est incapable de donner les quantités disponibles dans les stocks, puisqu'il a, bon, c'est un grand importateur quand même, il a 4 entrepôts. Du coup, imagine un tout petit point qui est la quantité stockée. Parce que ça, derrière, c'est les exigences clients. Peut-être le client, il a demandé 1000 unités. Si vous n'avez pas les 1000, il ne va pas les acheter. Du coup, il faut utiliser des outils numériques pour automatiser. Et là, ça va s'accélérer beaucoup plus avec l'intelligence artificielle, avec le cloud, avec tout ça. Là, on est en train de remplacer les mains en quelque sorte. Voilà. Beaucoup de tâches où on avait besoin de recruter quelqu'un. OK? Maintenant, non. On peut l'automatiser facilement. Donc, c'est le troisième levier, pardon, c'est le numérique. OK? Un autre levier, c'est l'innovation. S'il vous plaît, fini l'ère de vous faites la même activité et vous allez l'hériter à votre enfant, à votre petit-enfant et ainsi de suite. Mon grand-père était Kanando Herik et il vendait tout ça. Mon oncle a fait le même métier, mais là, ça commence à changer. À l'ancien, maintenant, ça commence à changer. Personnellement, j'ai eu une expérience où j'ai fait un peu de e-commerce, ok? Et au bout d'un moment, il est toujours en train de vendre et tout ça. Je lui dis, bah, écoute, ce que vous vendez en une année, je peux le vendre en une journée, zéro stock, zéro employé. Donc, il faut que l'innovation s'installe dans le mindset de l'entrepreneur. Ouais. Okay? Et d'ailleurs, il y a toutes des techniques et des approches pour la création d'idées et tout, pour innover. Okay? Donc, c'est un levier. Un autre levier, c'est la stratégie. Voilà. نساو داك الشيء ديال كون نهار ورزقو بيان سور لو مايند سيت والقناعات ديالكم وكذا الله يسخر اوكي مي لونتربريز خصها اون استراتيجي خصك اون استراتيجي دو ديفلوبمون بويسك كنهضروا على كرواسونس ديال لونتربريز تو سا خصك اون استراتيجي خصك تكون عارف شنو واش باغي ديفيرسيفي لوفر ديالك كدير ان سول سيرفيس ولا ان سول برودوي واش باغي ديفيرسيفي ou là, avec le même produit, avec le même offre, le même service, vous voulez l'élargir, par exemple. C'est deux stratégies qui sont différentes. OK? La planification stratégique. S'il vous plaît, si vous gérez une entreprise, d'ici une année, d'ici 2 ans, fin ready. OK? C'est grave. C'est qu'on a un plan. عارف راسك باغ اكزومبل دون 2 ans خصني نكون فتحت واحد لا فيليال في ايدا والتنانت خصني نكون الشيفر دافير ملتيبليتو بار 3 خصني نكون ديفلوبيت ان نوفو برودوي ولا ان نوفو سيرفيس سي سا لا استراتيجي دي مانيير جينيرال اي سورتو لا بلانيفيكاسيون استراتيجيك بون le background va impacter parce que c'est mon métier, tout ce qui est stratégie, tout ce qui est projet, mais je trouve que c'est un levier indispensable. OK? Un autre levier qui peut être, et d'ailleurs qui est le nerf de la guerre, OK? C'est la partie financière. S'il vous plaît, si vous n'arrivez pas à développer une situation financière sainte, impossible d'avancer. الا ما قديتش انت ديما تابعين الكريدي ديما داخلين عندك لي شيك ديما فوروتار دي لي فورنيسور ديما الفورنيسور اللي ليفراك اليوم ما يليفريكش غدا لو كليون اللي ليفريت له اليوم غدا يجي يتشكى اي انسي دو سويت pourquoi parce que vous n'avez pas une stabilité financière. Exactement, oui. Okay? Donc هذا un levier اللي beaucoup de personnes
بيان سور المقاوله هي لو ريسك، هي تافونسي تلاح باللغه ديال السوق. اوكي سي دو ناجي. اوكي vous savez pas trop nager، ما كتعرفش تعوم مزيان، مي خصك تتعلم. وي مي دون دي ليميت. اوكي دو كو l'entrepreneur خصو هاد لو لوفي ديال لا ستابيليتي فينانسيير دو لونتربريز. ما يمكنلكش انت ايماجين داير باغ اكزومبل الا جينا لا بارتي موتيفاسيون دو ليكيب اي تو ورجعنا لهذوك لي تيوري دو موتيفاسيون دو كويزيون تو سا، غادي تمشي عندهم كلهم كاع هذوك لي تيور. اوكي فروم سي با تيكمان ايزنبرغ، المهم on va pas faire un cours académique، mais il رجعنا كاع لهذوك le référentiel qui encadre de la partie motivation qui il est impossible de motiver une équipe s'il n'a pas assuré le minimum. Le minimum, y compris par exemple la partie financière. Imagine, est-ce que vous pouvez motiver un salarié qui n'a pas touché son salaire il y a 2 mois? Ok? Donc, si vous voulez que votre entreprise avance, il faut que vous assurez un minimum. Ok? Un minimum financier. Ok? Un autre levier. Ok? J'espère que nous sommes toujours dans le temps, c'est chacun. Mohamed, Oui? là c'est bon, le temps il est maîtrisé. Donc, à le point d'âge, عطينا وقت لأن هاد لي بيليي ولا لي لوفيي ديفلوبمون راه هما الركائز علاش يقدر ايوا هادو ركائز. واسمح لي الا قطعتك السي شكيب، والمبادره ديالكم اقتصادكم، انا جو سوي ان فان ديالكم قبل ما نكون انا انفيتي. اوكي الله يكبر فيك. دونك هاد لي لوفي اللي هضرنا عليهم راه هضروا عليهم الناس قبل. اوكي سي بار اون اي دي بيرسون اللي يهضروا مثلا على الليدرشيب، اللي يهضروا على لا سيتياسيون كومون سيرمونتي لي سيتياسيون دو ديفيكولتي. داير لو ديرنيي لوفي اللي غادي نهضر عليه هو الماركتينغ. اوكي تسويق. Voilà, le bien au chat. Parce que si vous démarrez une entreprise, ce n'est pas pour la gloire. C'est pour que vous vendez. Ouais. Et pour générer de l'argent, il faut vendre. D'ailleurs, la raison d'être du marketing, la question de base, il ne suffit pas de produire, mais il faut vendre. Ouais. Du coup, mais une entreprise m'a développé cette levier. Mais quand je de levier, d'ailleurs, que ça soit une entreprise, parfois qu'est-ce qu'on particulier. Ok, la carrière d'elle, prenez-la en tant qu'entreprise, en tant que projet. Il ما عرفتش تبيع نتايا البرودوي ديالك. D'ailleurs, malheureusement, dans l'environnement ديالنا كتجبر un prestataire, une petite entreprise, un travail vraiment rien à reprocher. 12 contrôle qualité, 12 c'est pas كلشي conforme. Mais il n'arrive pas à croître. ما كتقدرش تطلع. علاش؟ ما عندهاش هذا اللوفيي ديال الماركتينغ. Il n'a pas optimisé le processus de vente. مازال هو كيطبع لي فلاير ويفرقهم مره فهمتي. Il ne développe pas son réseau. Ouais. D'ailleurs, tous, si on est là, c'est vrai, bon, en toute transparence, عندنا واحد الحاجه لداخل، عندنا واحد لو سونتيمون دو بارطاج، بغينا نبارطاجيو، مي اون اون تران دو جويندغ ليتيل على لاغريابل. ياك ماشي حرام، كنديروا شي حاجه مزيانه، كنعاونوا الناس، كنتقاسموا معاهم، ولكن كنطوروا المحيط ديالنا، نطوروا عفوا الريزو. بون راه كلشي كيفهم الريزو. اوكي دونك لو ريزو ديالنا كنطوروه. دونك ما يمكنش واحد لونتربريز ما مديفلوباش هاد لاكس ديال الماركتينغ ديالها، ما عندهاش ان بلان ماركتينغ. دايور هضرنا توتالور على لا استراتيجي. بون في لا استراتيجي كنديروا لا ديفيرونس ما بين واحد جوج حوايج، ما بين البلان والبلانين. اللي ما عندوش بلان صايق بلا طابلو دبور، بلا هذاك لا فيتر، بلا مرايات، بلا مرايات، غادي فهمت. كيقول لك شوف راه اللي قسمها الله هي اللي كاينه بطبيعه الحال. هذيك قناعه، ولكن دو بوين دو في براغماتيك ديال البيزنس وكذا، لا خصك تكون عارف فين غادي.
الله سبحانه وتعالى راه دايك فين. المهم راه كاين المخير والمسير وكذا، ولكن لونتربريز ما تبقاش غير مغمض عينيك وغادي. سينو الله يرحم والدين دابا ما تتبعش معنا هذا اللايف، سير غمض عويناتك وضرب واحد الدويره الا مني نساليو اللايف الا خرجت سالم اجي عندنا. اوكي. دونك خص يكون عندك ان بلان. لو بلان هو كومون، كيفاش غادي ندير، واش غادي نخدم في لي ريزو سوسيو، واش غادي نخدم في على لونسيان. اوكي، في الماركتينغ ديريكت باردون، واش غادي ندير لو تيلي ماركتينغ، واش غادي ندير نيتورك، واش غادي نخدم على البراند ديال واحد لا مارك غادي نسميها تيكشويله. اوكي، تيكشويله هو واحد البرودوي اللي جبدتو خصني في المارشي، كلشي كيقول تيكشويله. داير خصنا نشوفوا مع الصديق اللي داز معكم د الماركتينغ، داير جو لوي باس لو سالي اللي تي اكسيلون. il m'a beaucoup comment il s'appelle le monsieur ياك مزيان نذكروا الناس. بيان سور الناس اللي كانوا دازوا معنا في اللقاء اللي كان معنا كلهم تبارك الله كانوا قيمه مضافه. لا تبارك الله، هذاك الدري زعما عجيب في الماركتينغ. دايور هذا لو بيليي دو الماركتينغ ولا فورس دو فونت اي اسونسيال بور اون انتربريز. كان سيتاودي بن سودا سميتو. فوالا سي بن سودا، جو مو رابيل بن سودا ديال ليزيت اكزاكتومون. فوالا l'essentiel. La même chose, Simon Souza de l'ISIT, il a parlé de leadership. C'est très important, par exemple, avec le live. Au lieu d'aller zapper, c'est pas en tant qu'entrepreneur, la première des choses, il y a la gestion du planning. D'ailleurs, باش ما نقولوش la gestion de temps. Le temps رابحان كل شيء عنده 24 ساعه، كل شيء 60. مي البلانين هو كي في لا ديفيرونس. ملي كتبلانيفي كتقول ودي انا هاد لا مارك ديالي خصها دون ان موا توصل طون دودونس، وهذا لو برودوي خصني نبيع منه طون. فوالا خصنا نفيكسيو دي زوبجيكتيف، خصنا نحددوا اهداف. حنا غادي نرجعوا لا استراتيجي. دايور الا بغينا بون je peux partager un écran. Bien sûr. عندك tout le droit سي محمد. القصه ديالك حنا ضيافه عندك سي محمد. الله يكرمك. سي ديزاكتيفي سي شفيق. C'est désactiver le partage si vous pouvez l'activer. OK. Donc s'il vous plaît، راه هذا هو اللي هضر عليه الشكير دابا. هي خصك دي زوبجيكتيف سمارت، خصك تحط اهداف ديالك يكونوا باينين. علاش؟ ملي كيكون الهدف باين يمكن لي نوجد له واحد البلان، نوجد ان بلان، يمكن لي ندير ان بلانين. لوبجيكتيف ديالي هي سي با en même temps je partage. داكشي باش كثرت عليكم. لا بيان سور. اوكي، دونك خصك انت ديما يكونوا عندك لي زوبجيكتيف. اوكي بون، هذا je pense que vous arrivez à... Oui, bien sûr. C'est lisible. Lisible, ok. Donc, s'il vous plaît, par exemple, ici, quel que soit votre entreprise, quel que soit votre projet, normalement, s'il stagne, c'est synonyme de la mort. On est d'accord. في la nature, في الطبيعة، هادوك لي 119 ولا اتوم اللي كاينين في هذاك الطابلو شيميك، هذاك الشيء اللي عطى الله. هادوك لو كان يحبسوا راه غادي تموت هاد الكره الارضيه توقف. الحياه توقف. سي كو اون موفمون، ولونتربريز il est toujours en mouvement، وما كاينش واحد لونتربريز اللي كتبقى ترجع للنغير، ديما غاديه للقدام. دونك هاد لونتربريز كتبغى دوز من واحد ليطا ا لواحد ليطا بي. اوكي، بور لو فير عندها واحد لو شومان. دابا بور شيماتيزي، باسكو في الماناجمنت لو فيزيال اي بوكو بلو بارلون، اكثر ما نكثروا على الناس الهضره يقنطوا. بيان سور باسكو سبيكتوغرام وهذا سي بلو بارلون. دونك لونتربريز باغيه دوز من واحد ليطا ليطا اكتيال واحد ليطا فيتور. اليوم كندير ان شيف دافير دو 2 مليون، غدا بغيت ندير 2 مليار. اليوم جو كوفر par mes services ou mes produits واحد la zone géographique 1 je dois passer une zone 2. ça ما يمكنلكش ديرو انت مغمض عينيك. qu'est-ce qu'il vous faut? il faut d'abord une stratégie. تحط لا استراتيجي ديالك. بون
On n'a pas le temps pour rentrer dans les détails. C'est la vision ديالك. La mission. Et l'essentiel, d'ailleurs, si Shakir هو اللي انسيتاني نطلع هذا لو سلايد هي خصني ندير دي زوبجيكتيف. نعرف انا لونتربريز ديالي. D'ailleurs, par exemple, le Maroc, le pays اللي عايشين فيه نكريتيكي وما نكريتيكيوش تو سيتاتان مي ما غاديش غير هكاك مغمض عينيه. كاينين دي بلون. بيان سور. دايور راه عندنا البلون ازور اليوتيس هذاك ماروك فير دابا راه ولا جينيراسيون جرين. اوكي ليسونسيال كاين دي زوبجيكتيف حيت الا ما عنديش لوبجيكتيف ما عارفش لا ديريكسيون. بيان سور. بحال بارفوا سيرتو كون نيتي موان جون باش ما نقولوش رحنا شرفنا كون نيتي موان جون كون نيتي فريمون تري جون بارفوا غير كطلع الطوموبيل ديماري بون غادي فين ما نعرف. اوكي مي لونتربريز ما يمكنلكش تطلع الطوموبيل وديماري وانت ما عندكش دي زوبجيكتيف ما عندكش دي جول ديالك ما عندكش دي فالور. اكزاكتومون وي. لا فالور سي فو بلي راه ماشي غير داكشي ديال الدين. La valeur, c'est un ensemble. OK? La valeur, il y a la qualité. Livrer un produit de qualité. OK? Respectons les exigences des clients. Les valeurs, c'est de créer une équipe dynamique, de booster la cohésion de mes équipes, de travailler en famille. عاد كيجي داكشي ندير كريدي ما نديرش كريدي نخدم في لي سيكتور حلال حرام. ليسونسيال خص تكون لونتربريز عندها دي فالور. اوكي حيت الا ما عندهاش دي فالور راه غادي. اوكي دونك اون فوا فوز افي بلانيفي بريباري كاع هاد لا بارتي استراتيجيك لا استراتيجي باش هادي تخرج منها من بعد لي زوبجيكتيف كتخرج بواحد لي زيدي لينيسياتيف بلان دينيسياتيف. هادي ندير هادي وندير هادي وندير هادي وندير زاكسيون زاكسيون فوالا. مي دون لا رياليتي ما يمكنلكش انت دير داكشي كامل. امبوسيبل باسكو لي ريسورس ديال واحد لونتربريز اي سون ليميتي. فوالا اكزاكتومون. دونك ديكو ما غاديش يمكننا نديرو كلشي. دونك كيس كون في خصنا نبريوريزيو. باش نبريوريزيو حنا اونتربريز دابا راه ماشي كنديرو ماشي بحال دابا هاد لا سيونس. راه كان كنا في ان سيونس مثلا اللي كندير كوتشين الا كنبيع الور كتسالي الساعه خصني نسد الروبيني. مي لا راه حنا غاديين. اوكي دونك شنو كندير انا عندي بزاف ديال لي بروجي خصني اناليزيهم نشوف لا غونطابيليتي ديال لي بروجي. هي اللي كيجي الميتي ديال لو بيزنس اناليست ولا الميتي ديال اناليزي اون جينيرال les différentes initiatives اللي هما اللي غادي يوليو دي بروجي بار لا سويت. لانهم دابا فوالا هما دابا شنو هما دي بروجي دو بروجي فهمت دي زيدي دو بروجي. دونك شنو كنجي كناناليزيهم هذا رونطابل هذا ماشي رونطابل. بون فو ريكونيسي باغ اكزومبل بيزنس كيس ولا البيزنس بلان ولا ماشي غير باش تدفعوا للبنك الله يرحم والديك فهمت ماشي غير باش تاخذ له كريدي مي باش تاخذ لا ريسيت باش توصل. اكزاكتومون. دونك خصك تاناليزي. il faut que vous analysez هذوك لي زينيسياتيف هذوك لي زيدي اون فوا تاناليزاو كنوصلوا لين سيرتان بريوريزاسيون. هذا لو بروجي هادي يطلب مني ها شحال د الوقت ها شحال ديال الفلوس ها شحال ديال لي ريسورس. هذه هي اللي تيد دو فوزابيليتي داير زعما من الاخر هي لو كو بينيفيس شحال غادي نعطيها وشحال غادي تعطيني. نخليو المثل المغربي كيقول لك عطيها ربيعه تعطيك حليبه. دونك انت في المقاوله راه هكا كل بروجي كتعطيه ربيعه باش يعطيك حليبه. خصنا نشوفوا كومبيان شحال ديال الحليب باغي انت شحال ديال البينيفيس باغي. هي لي استراتيجي هادي نرجعوا عاوتاني لي غول ولا لي زوبجيكتيف ديالك. اوكي دونك دابا بريوريزيت الامور ديالي عندي واحد المهم بوكو دو بروجي اللي بان لي بالفوزابيليتي ديالهم لوتي انديسبونسابل. هنا راه حنا بدينا كنقربوا لو فري سوجي ديال هاد لا سيونس. اوكي اللي هما لي بروجي. راه ما يمكنلكش تنزل واحد لا استراتيجي الا ما كاينش دي بروجي.
D'ailleurs, les appels d'offres, des projets. Les bons de commande, c'est des projets. Les nouveaux produits sont des projets. Tout ça sont des projets. OK? Bon, ils peuvent être structurés en portefeuille ou programme projet, mais l'essentiel, هذوك دابا imagine من الاول راه ما عندك والو، كانت عندك غير بديت كديفلوبي واحد لا فيزيون، واحد لا ميسيون. شنو غادي ندير، فين غادي نتانستالا هكذا، حطيت لي زوبجيكتيف، خرجوا لي لي زينيسياتيف، حطيت هنايا اناليزيتهم، دوزت عند هذا السيده البيزنس اناليست ديالي، شوف اخويا هذا الشيء واش رونطابل ولا لا. بيان سور لا بتيت لا موين اونتربريز، هذا الشيء باش قلت ودي اونتوريفو بار دي بون بيرسون، بار دي اكسبير شاكان دون سون دومين. حيت علاش جينيرالمون بار مونك دو مويان ما كديرش انت هذا الشيء كامل دانكو، ما عندكش لي مويان بور بيي كذا. دونك élargir le réseau ديالك. parfois c'est à titre amical, parfois c'est des partenariats, parfois c'est des jointures. OK, donc il faut développer. Donc questionner les programmes et les projets par la suite هما اللي هذيك هما اللي كيفاسيليتيو لي هما اللي كيفاسيليتيو لي لا جينيري، هما اللي يخليوني نجينيري هذاك البينيفيس. حيت فان كونت انا الا بغيت ندوز من هذا ليطا ا ليطا بي سي باش ناخذ واحد البينيفيس. اي بيان سور هذاك لو طرافاي ديالنا غادي يخرجوا لنا منه دي زوبيراسيون، غادي ندوزو لا برودكسيون، غادي نبداو نكسبلواتيو داك الشيء اللي درنا. اوكي، دونك جو فولي بارطاجي معكم هذه لا بيراميد استراتيجيك ولا لا بيراميد دو ديسيزيون اللي كيبان لنا فيها باللي لي بروجي ils sont ce qu'on appelle d'ailleurs اللي كنسميو في المانجمنت هو اللي كنسميوه الميدل مانجمنت. اوكي، دونك ا ترافير لي بروجي ولي بروغرام لي بورتفوي اللي نقدروا ننزلوا لي زوبجيكتيف استراتيجيك ديالنا نردوهم اوبيراسيونيل. دونك سي فو بلاي باش نكملوا نساو هاد السلايد ونكملوا لو لايف ديالنا، سي فو بلاي اوبليي باش تبقى تخدم على فوكليت ديال تيسير الله وكذا. هادوك سي دي فالور فو لي غاردي مزيان، وقول لي اعملوا كذا، توكل على الله، دير كل شيء كذا كذا، ولكن خصك دي زوبجيكتيف، خصك ان بلانين وخصك تزيد. اوكي بون ديزولي لا طولت، مي جي اسايي دو فو دوني لي فغي لوفي دو كرواسونس ديال واحد البتيت ولا مويان ولا تو بتيت اونتربريز. وحده اللي ما عندهاش وحده من هاد الثمانيه امبوسيبل تافونسي، ما كتعرفش تبيع، ما يمكنلكش تافونسي، ما عندكش استراتيجي، ما يمكنلكش تافونسي، ما كتادابطاش مع السوق. داير باغ اكزومبل هاد ليبيديمي باغ اكزومبل ديال الكوفيد راه بينت بان دي زونتربريز اللي ماتوا حيت لاكتيفيتي ديالو ما بقاش صافي. راه باغ اكزومبل بيرسونيلمون دي ان كابيني افيك دوطخ بارتنير. اوكي، عندنا دو بول داكتيفيتي، عندنا واحد لو بول باغ اكزومبل ديال لاكومبانيومون كونسلتينغ تو سا، وعندنا واحد لو بول ديال لا فورماسيون بور لي زونتربريز. هذاك لو بول باغ اكزومبل بور لانستو الي اون ستاند باي. فريمون اون شيتي شيفر دافير شيتي بواحد بليس كو 90%. اوكي بون j'espère que j'ai répondu à votre question. C'est Shakir. Tu as répondu largement. قبل ما ندوزو للبروشان اكس، سي جوست باش نعطيو كل حق حقه. بالنسبه لا ديجيتاليزاسيون ولا التسويق اللي هضرتي عليه، سيتي المهدي الرغاي. فوالا مهدي الرغاي. بن سودا كان دار بن سودا il a parlé de leadership. وتبارك الله. هو il était très excellent. La même chose pour هذاك لو جون هوم، هذاك الدري ديال الديجيتال. Il y avait مهدي الرغاي. تبارك الله عليهم كاملين.